لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. تاشقىرىدا يامغۇر يېغىۋاتىدۇ، كىچىككىنە سېل ئېكىپتۇ ھازىر. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز، ۋەتەنداش، قىسقا خەۋەرلەر. قىسقا خەۋەرلەر مۇنداق ئەمدى. ۋاشىنگتونغا توپلىنىش ۋە نامايىش. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: زەربە بېرىش ئەمدى باشلاندى. ئىستىخبارات باش تەپتىشى مۇشۇ ھەپتە دوكلات بېرىدۇ. باشتا كۆردۈڭلار، يولداشلار، ۋەتەنداشلار. بارلىق كىشىلەر بۇ خەۋەرگە نەزەر ئاغدۇردى. يېڭى تاڭلىقلار، ساڭا خەيرلىك سەھەر. 2020-يىل 12-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب، يەنى يېڭى تاڭلىقلار. يەنە بىر خەۋەر. ھىندىستان 130 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن جۇڭگو چېگراسىغا، ھىندى جۇڭگو چېگراسىغا يېتىپ كەلدى. جۇڭگو ۋە پاكىستانغا قارشى ئىككى سەپتە ئۇرۇش قىلىش شەكلى ياراتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستان ئۆتكەن بىر نەچچە ئايدا جۇڭگو بىلەن ئىككى دۆلەت چېگراسىدا تالاش-تارتىش بولۇۋاتقان لاداخ رايونىدا بىر قانچە قېتىم توقۇنۇشقان ئىدى. دەل ھازىر ھىندىستان جۇڭگو مۇناسىۋەتلىرى جىددىيلىشىۋاتقان بىر پەيتتە، پاكىستان ھىندىستان تالاش-تارتىش قىلىۋاتقان كەشمىر رايونىدا يەنە توقۇنۇش يۈز بەردى. ھىندىستان گېزىتلىرى مۇنداق خەۋەر قىلدى: 130 مىڭ كىشىلىك زور بىر قوشۇن جۇڭگو ۋە پاكىستانغا ئوخشاشلا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئىككى سەپكە ئورۇنلاشتۇرۇلدى. ھىندىستاننىڭ قوشۇنى پاكىستانغا ھەم ھىندىستان نېمە، جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن. يەنە بىر خەۋەر. غەربىي نۇقتا ھەربىي مەكتىپىدە ئوقۇغۇچىلار «ئامېرىكا، ئامېرىكا» دەپ توۋلىدى. ترامپىزم ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئىككى ئۈندەش بەلگىسى، بىر سوئال بەلگىسى. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلار ئۆزگىرىش ھاسىل قىلدى. جۇڭگونى دۈشمەن دەپ قارشىلاشتى. جۇڭگونى دۈشمەن دەپ قارشىلاشتى. 2020-يىل 12-ئاينىڭ 14-كۈنى لېكسىيە سۆزلىگۈچىلەر ليۇ شىجى، خۇاڭ شىزۇڭ، ۋۇ زىجيا، لى چىڭفا، ۋاڭ رۇيدې، چىن دۇڭ. ھالقىلىق پەيتلەر. ئاناندىن كېيىن يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شى جىنپىڭ توسالغۇغا يولۇقتى. يېقىندا ئېچىلغان سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا شى جىنپىڭنىڭ ئىككى دەۋرىيلىك نەزەرىيەسى ئىنكار قىلىندى. بۇنىڭ بىرسى دەۋرىيلىك ئىقتىساد ئىدى، يەنە بىر دەۋرىيلىكى نېمە، مەن بىلەلمەي قالدىم. جاڭ سىنجې يوقىلاپ كەتكەنتى، بۇ ئادەم پەيدا بولدى 12-ئاينىڭ 13-كۈنى يۇتۇب. ماۋۇ بىر ئابزاسنى سىزگە يەنە بىر قېتىم ئوقۇپ بېرەي، ما قىسقا خەۋەرنى، ۋەتەنداش. بۇنىڭ دىققەت قىلىڭ، بۇنىڭ ئىچىدە نۇرغۇن مەزمۇن ۋە نۇرغۇن جىددىيلىك ۋە ياكى ئەمەلىيەتتە ۋەزىيەتتىكى ئۆزگىرىشتىن سىگنال بېرىۋاتقاندەك قىلىدۇ، ۋەتەنداش، قاراڭ. غەربىي نۇقتا ھەربىي مەكتىپىدە ئوقۇغۇچىلار «ئامېرىكا، ئامېرىكا» دەپ توۋلىدى. بۇ ئوقۇغۇچىلارنىڭ ھەممىسى ھەربىي ئوقۇغۇچىلار جۇمۇ. «ئامېرىكا، ئامېرىكا» دەپ توۋلىدى. ترامپىزم ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئىككى ئۈندەش، بىر سوراق بەلگىسى. ترامپىزم ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلار ئۆزگىرىش ھاسىل قىلدى. مەسىلىنىڭ تۈگۈنى مۇشۇ يەردە. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلار ئۆزگىرىش ھاسىل قىلدى. جۇڭگونى دۈشمەن دەپ قارشىلاشتى. مانا كۆرۈپ تۇرۇۋاتىسىز، ۋەتەندىشىم، ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى مۇشۇ توغرىدا سىز بىلەن بىز بىر ئىككى ئېغىز گەپ قىلىمىز ئەمدى تۆۋەندە. ما لېكسىيەنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرغان بولايلى.